Welcome back viewer, صبح بخیر the time ہے تے بھرا تہاݙا مزید ماشاءاللہ واپس آ ڳئے اپݨے پیارے پیارے سرائیکی ثقافت دے پیارے پیارے سرائیکی ماحول نال۔ ہݨ ماشاءاللہ مارکیٹ دا کم دوبارہ جاری ہو ڳیا ہے، چیک کرو، ریتا شیتا، بجری شجری، ہر چیز اوکے۔ تے اندر ماشاءاللہ فرش ہی پے ڳئے ہن۔ تے باقی چوک دے رونقاں شونقاں اوویں برحال ہن۔ تے ولا واپسی آئے ہیں خوبصورتی دے طرف تے خوبصورت جیہے پیارے پیارے نظارے۔ تے پہنچ تے اساں صبح دا آیا سے، لیکن ولاگ اساں ماشاءاللہ ہݨ شروع کیتے۔ سارے ماشاءاللہ ستھرے پنجاب والے وی کم چھکی آندن، وی آئی پی کر کے جیکوں آہدن، خوبصورت جیہاں اور پیارے پیارے انجوائمنٹ دے پیارے پیارے نظارے چیک کرو۔ رونقاں برحال ہن، بزرگ ہوراں دی ٹیپ خراب تھی ڳئی، وی سی آر ہے کہ ٹیپ ہے، بلکہ پتہ نہیں جو بلا وی ہے، اے آپ دا چائی ویندن بݨواوݨ کیتے۔ تے ماشاءاللہ آپاں اپݨے ولاگ دی طرف، جیویں کہ ول تہانوں پتہ ہے کہ برحال کر کے واپسی آ ڳئے پیارے پیارے انجوائمنٹ نال تے خوبصورت جیہے کلچر دے نال۔ باقی ہر سائیڈ تے رونقاں، کیونکہ سکول دیاں چھٹیاں وی ور مک ڳئین، سکول دے ٻال گھن کے آمد و رفت ہر چیز واپسی آ ڳئی ہے۔ اور ایں سائیڈ تے تہاݙا بھرا آ ڳیا واپس۔ کلر بھائی جان کیویں آندا پیا؟ رزلٹ سارا صحیح آندا پیا؟ تے باقی ماشاءاللہ ویور، کجھ اس لیے کہ کھڑݨ نال نا چہرہ کلیئر نہیں آندا، ساݙے کیبن تے کھڑݨ نال نا چہرہ کلیئر نہیں آندا، کیونکہ ٻاہر والی سائیڈ تے روشنی ڈھیر ہوندی ہے، اس سائیڈ تے دھپ گھٹ، چھاں ہوندی ہے زیادہ۔ لیکن چلو کوئی ڳالھ نہیں، اللہ پاک بہتری کریسی، تھوڑا ٻاہر تاں نکل آئے ہیں۔ آہستہ آہستہ کر کے چوک والی سائیڈ تے رونقاں برحال ہن۔ تے باقی تساں رہسو نال نال، ویڈیو سکپ نہیں کرنی۔ تہانوں اڳاں دا نظارے ݙکھینے، خوبصورت جیہے وزٹ وی کروینے، ٻاہر دا ٹریول وی کرویسوں اور تہانوں مزہ وی کرواسوں، ٹھیک ہے؟ تے باقی شہزادے ہور وی ساݙے نال ہن تے اساں وی نال نال رہسوں، تے ویڈیو سکپ نہیں کرنی، اوکے؟ رہو نال نال۔ ویور، میں ماشاءاللہ ٻیٹھا ہم اتھے تے ایں سائیڈ توں نا ٻکریاں آئی لے کے آ ڳئے۔ میں آہداں کیا بات ہے، چیک کرو۔ بزرگ ہوری کافی مدت بعد ساݙے بابا فیض بخش صاحب آئے ہن، کافی ٹائم بعد اپݨا خوبصورت جیہا مال گھن کے۔ بابا اندر پھلیاں شلیاں ہوسن، ماسی کول کڈھوا لے۔ تے ماشاءاللہ ہر سائیڈ توں آئی اڑی، آئی اڑی، آئی اڑ تھی ڳئے۔ اے بابے ہوری نا کافی ٹائم توں بعد ہن، چیک کرو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات ہے۔ بابا لوکو ہلاوݨ ݙیو نا، جوڑ کے ہݨ ہک دفعہ لے آویں نا۔ امید ہے کھا ویسن ساریاں، اللہ پاروں خیر۔ تے بابے ہوری ماشاءاللہ بڑے ٹائم بعد ساݙے ولاگ اچ ہن۔ اساں چائے پیندے ٻیٹھے ہاسے، ہک کپ چائے تے آئے ہائے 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 ہائے۔ اوکے سنگت، پیندے وے تاں آؤ ساتھ بسم اللہ، نہیں تاں ولا کلے کلے پینے ہیں۔ تے ایویں ہی سٹارٹنگ دے وچ ماشاءاللہ ایڑ آ ڳئے، سبحان اللہ، کیا بات ہے۔ اے بڑا بڑا بختاں والا مال ہے سنگت۔ تساں وی ماشاءاللہ ایکوں رکھو۔ اساں جدوں کامیاب تھی ویسوں نا، انشاءاللہ اساں وی اے آئی ایڑ رکھݨے۔ دبا کے آئی ایڑ رکھݨے، جیکوں رکھݨ دا ناں ہوندے سنگت۔ اوکے۔ السلام علیکم ویور، کیا حال چال ہے؟ امید کریساں تہاݙے یار دوست احباب سب تندرست ہوسن، فٹ فاٹ ہوسن۔ اڄ دا ماشاءاللہ خوبصورت جیہا پاک ولیج لائف دے سرائیکی سرائیکی نظاریاں توں اور خوبصورتی دے اتوں دے پیارے پیارے ولاگ دے نال نال کر کے تے اڄ ماشاءاللہ شروع۔ اور جتنی سنگت ساتھ ساݙے چینل تے نویں نویں ہے، جلد جلد مریسو سبسکرائب۔ تے فیس بک پیج تے ویڈیو پہنچدی پئی تے اوکوں وی فالو کریسو، معاف ݙیسو۔ تے ایݙوں ماشاءاللہ ساݙے بھرا وی ویندے پئن مزدور ہوری ریتا چاوݨ۔ جیویں کہ تہانوں میں ݙسیا کہ نال والی سائیڈ تے کم دوبارہ شروع ہو ڳیا، اوکے۔ تے باقی ویڈیو سکپ نہیں کرنی، نال جڑے رہسو، محبتاں ونڈیندے رہسو، تہانوں انجوائے کرویسوں راہندے، چیک کرو۔ میں آہداں بابے ہوری فل ماحول پھبائی ودن، کم چھکی آنن، دڑم بغڑم کیتی آنن، واہ استاد واہ۔ Welcome back viewer. کیوں ویور، مزہ آندا پئے نا؟ میں آہداں سنگت، اڄ دا سرائیکی کلچر دا ماحول تہانوں انجوائے کرویندے پئے، ٹریولنگ کریندے پئے، خوبصورت جیہاں ڈھول، میوزک، شرنا، بین، چھن چھنا چھن چھن، سارا کجھ رلے مکس ہے۔ تے باقی تساں راہوݨا ساݙے نال نال، ویڈیو سکپ نہیں کرنی، تہانوں میں پیارے پیارے انجوائے کرویسوں۔ اور ساݙے گاؤں دی خوبصورتی اور گرین گرین سورج غروب تھیندا ہویا، پیارا جیہا ویو ݙیندا ہویا، تہاکوں انجوائے کرویسوں راہندے ایویں۔ ماشاءاللہ ساݙے نال جڑے راہوݨے، ویڈیو سکپ نہیں کرنی۔ اپݨا میرا سپیشل پرسن سلیم کھوکھے والے دے نال نال راہوݨے اور انجوائمنٹ کرنے بہاراں دی اور خوبصورت جیہاں کلچر دا اور پیاریاں پیاریاں ثقافتاں دا۔ اڄ دا ولاگ سرائیکی اور پیارا جیہا برانڈ اپݨا ولاگ محبتاں والا اور راسو نال نال، ویڈیو سکپ نہیں کرنی۔ لو ویور، خوبصورت جیہاں ٹریک تے خوبصورت جیہاں آ ڳئے ہیں ویو تے۔ اتھے ماشاءاللہ بڑا پیارا اور خوبصورت جیہا ویو ہے، کیونکہ پچھاں وی اساں ماشاءاللہ کافی سارا انجوائے کرا کے تہانوں آئے ہیں ڈھول میوزک دے نال نال۔ اور سرائیکی کلچر دی دھن نہ ہووے تاں مزہ نہیں آندا سنگت۔ اساں پہنچے ہیں اپݨی خوبصورتی دے لوکیشن تے، لوکیشن ساری بڑی پیاری جئی ہے، سورج غروب تھیندا پئے، تلے ٹرین گاڑی دیاں پٹڑیاں ڈھیر ساریاں اور پرلی سائیڈ تے پیارا جیہا ویو آندا پئے۔ اور ہیں خوشی دے نال نال مریسو جلدی سے سبسکرائب ساݙا چینل اپݨا پیارا جیہا پاک ولیج لائف سرائیکی آواز، اپݨا پیارا چینل سلیم کھوکھے آلا۔ تے ماشاءاللہ کھوکھے دے وی ٻکریاں آئیاں ودیاں نال۔ اتھاں آپاں پہنچے سے اپݨے کیبن تے۔ کیبن تے وی، سوری، کیبن تے نہیں، ریلوے ٹریک تے، ریلوے ٹریک تے وی اوہو ایڑ آلا، اوہو ٻکریاں آلا۔ اور ماشاءاللہ وی آئی پی کر کے پھلیاں لیندا پئے، کیونکہ اے ٻکریاں دی بہار ہے اور جیویں کہ خشک میوہ ہوندے، اے انہاں دا وی خشک میوہ ہے، پھلیاں کھانیاں پئین۔ اور ایویں انجوائے کریسو راہندے ساݙا اپݨا پیارا جیہا سرائیکی ولاگ انجوائمنٹ دا، کیونکہ ماشاءاللہ اے کیبن تے وی آئے ہوئے ہن تے کتنا دور اساں وی ٹریول کر کے پہنچے ہیں تے اتھاں وی اے ماشاءاللہ پہنچے کھڑے ہیں۔ لیکن کوئی ڳالھ نہیں، تساں ہیں خوشی دے نال نال سیلیبریٹ کرنے ساݙا ولاگ اڄ دا اور تہانوں پسند آسی۔ اپݨا پیارا جیہا سرائیکی اور پیاریاں پیاریاں ٻکریاں دے نال نال اور خوبصورتی دا پیارا جیہا ویو تے پیارا جیہا کلچر دے نال نال۔ تے باقی تہاݙے بھرا کول کوئی غلطی کوتاہی ہوسی تاں دلوں معذرت کریسوں راہندے۔ اور ساݙا یوٹیوب چینل پاک ولیج لائف سپیشل پرسن سلیم کھوکھے والوں لائک، سبسکرائب، فالو، شیئر کرݨا بھلݨا نہیں۔ فیس بک پیج تے ویڈیو پہنچدی پئی تاں اتھاں وی محبتاں ونڈیسو اپݨے پیارے بھرا نال۔ اوکے سنگت، تے باقی انجوائے کرو ولاگ سرائیکی تے جھمر تاڑی تے ڈھول میوزک رقص تے پیارا جیہا انجوائمنٹ ٻکریاں تے خوبصورت جیہا ریلوے ٹریک تے راسو نال نال، ویڈیو سکپ نہ کریسو۔